ݙیساں حاجی اللہ بخش طاہر صاحب کوں، سٹیج تے تشریف گھن آون تے اپݨا کلام۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ساری محفل، یار ادیبیں کوں میرا تھی ڳیا ادب سلام ہے۔ سئے دانشور جو آئے ٻیٹھن، میرا سݨسن پاک کلام ہے۔ نہ ڈھنگ ہے سئیں جو ٻول سڳاں، اوئیں محنت صبح و شام ہے۔ میں طاہر اوندا منگتا ہاں جیندا پاک محمد نام ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ سرکار، ہر گزرے سال مدینے وچ، واہ واہ۔ ہر گزرے سال مدینے وچ، ساݙی بݨسی ڳالھ مدینے وچ۔ اساں طاہر کیوں نہ خوش تھیووں، ساݙا سئیں لجپال مدینے۔ سبحان اللہ۔ واہ واہ۔ کمال۔ کیوں نہ خوش تھیووں، ساݙا سئیں لجپال مدینے وچ۔ تیݙے حسن جمال دی کیا بات، تیݙے حسن جمال دی کیا بات ہے، تیݙی طاہر آل دی کیا بات ہے۔ جیڑھا زلف دیاں قسماں رب چیندے، اوندے ہک ہک وال دی کیا بات۔ کیا بات۔ واہ۔ سرکار، کوئی کہیں سردار دو ݙیہدا ہے، کوئی کہیں سردار دو ݙیہدا ہے، کوئی دل دلدار دو ݙیہدا ہے۔ رب طاہر عاشق مدنی دا بس اپݨے یار دو۔ کیا بات، سبحان اللہ۔ سچ ہے، سچ ہے۔ کوئی عشق، سرکار، کوئی عشق دیوان کوں پڑھدا پئے۔ سئیں تشریف فرمائن۔ سرکار، کوئی عشق دیوان کوں پڑھدا پئے، کوئی عشق دیوان کوں پڑھدا پئے، کوئی کہیں دی شان کوں پڑھدا پئے۔ سر سانگ تے طاہر ایں لڳدے قرآن قرآن کوں پڑھدا پئے۔ سر سانگ تے طاہر ایں لڳدے، ایں لڳدے قرآن قرآن کوں پڑھدا پئے۔ سرکار، قرآن دی ہی منزل جاری ڳلیندا رہ ڳئے۔ قرآن دی ہی منزل جاری ڳلیندا رہ ڳئے۔ ہئی جو آواز ݙاڈھی پیاری ڳلیندا رہ ڳئے۔ تے سر سانگ تے جو طاہر قرآن ایجھاں پڑھے، قرآن اوہو اڄ تئیں قاری ڳلیندا رہ ڳئے۔ کیا بات ہے، واہ واہ، واہ۔ قرآن اوہو اڄ تئیں قاری ڳلیندا رہ ڳئے۔ سرکار، رب اپݨے یار توں پچھ پچھ، واہ واہ۔ رب اپݨے یار توں پچھ پچھ تے جیویں آکھیس یار بݨا چھوڑے۔ رب اپݨے یار توں پچھ پچھ تے جیویں آکھیس یار بݨا چھوڑے۔ ہتھ پاک یداللہ دند موتی، سہرا یاسین پوا چھوڑے۔ والشمس ہے چہرہ تے اکھ وچ، ما زاغ دا کجلا لا چھوڑے۔ واللیل تے زلفاں سر طاہر، طٰہٰ دا تاج سجا۔ سرکار، تیݙے محشر دے ݙینہہ، محشر دے ݙینہہ اللہ پاک فرمیسی، محبوبا، تیݙے ہتھ میزان ہے عملیں دا۔ محشر دے ݙینہہ اللہ پاک فرمیسی، محبوبا، تیݙے ہتھ میزان ہے عملیں دا۔ بݨ شافعی جیویں تول کھڑا۔ اے عمل دے ورقے امتیاں دے، بھاویں ٹھپ ݙیویں، بھاویں کھول کھڑا۔ تے اڄ مرضی سوہݨا تیݙی ہے، جیکوں دور کھڑا، جیکوں کول کھڑا۔ تیکوں طاہر راضی کرݨا ہے، جیویں مرضی آوی ٻول۔ تیکوں طاہر راضی کرݨا ہے، جیویں مرضی آوی ٻول۔ ایجھاں سخی لال کوݨ؟ ایجھاں سخی لال کوݨ ہے؟ جیں کیتی کربل کمال کوݨ ہے؟ علی دا جگر، علی دا جگر ہے چین زہرا تے ایندی طاہر مثال کوݨ ہے؟ بہت اچھے، بہت اچھے۔